تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 607. در این برنامه هنرمندان پرویز یاحقی، فضل‌الله توکل و اصغر فرهمند قطعاتی را در دستگاه شور اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 607 تک‌نوازان.